ناتي جديد ووترو مسحات إنها لا تبع لسه كم مسرح رجعنا حمدو من بارو أبعد يقول حارنا ودسم له حارة معاذ سلام أبرحوا أنك أربعة تركوت هاتل ساتلايت تلفزيون إيريبيام كميت أن يحكم كمي تخونوا أبساعة زي أمونغو إيترا إثيوبيان زلو بوليتيكا وضري خلاتنا نعزبو زلناي دحوتي أب بريتوريا استجاب رسم أمونغو أبي حمد كومقا حوحات إتي أمونغو إسياسن أبي حمد زنبر ولك أو زمدنا أصلا دابله خبالا شو دحر مسنح أبز وانزي أب أفيفيت كوينات بس يحلو لومي صباح دحرور خلتوري خا أمونغو زنقلت هاجرات دماغ كوينات كل عخيلي زغاني نعناني إتراويان إثيوبياويان بحفش هذا لا يسلام مل علم زلو شاولو تفتيرو له مغنياتو أمونغو زنقلت هاجرات كوينات انتو تولعو دماوي حدقنيا كبير كم زخون ردو اسلا زخون بزغاني كله تي دلاي سلام كله تي كوينات زي دلي إتراوي يخون إثيوبياوي أمل علم زلو عيفال نخوينات سلامي من قدلنا نزارب علينا نصوع علينا مالتي حجي ازي كوناتات ازي خلاتنا نعزبهم زلنا اب طرز بصحلو اب زلو اففيت كوينات بصحلو اب زالو الاوان سرعه غرف كاب ابي حمد كبير زخونه سيغاس لزموصو زخونه يكون كحاسبو زي كل مس حوحات تصمد وسينلو يقولاتنا نفولت اينا سرعه غرف زحلفه 30 عامات ويانا مالت صلا حزب ايتراي دمنيا حزب ايتراي ايترا ابز درجه زنختلو زغبره حوحاتي اذن دابل ان زحلف 30 عامات تسبخ نيرو خمس لزغونه خمس ابي احمد خوينون اب تግራይ اتيم زحلف غلت عامت سغاب 4000 هيوت ايتراوያን زقطفه كوينات تساتيفي كاو حليفكا خني حوحات تمالي اب تግራይ اتيم حزبهم زباسابس حزبهم زقتله نبروتهم زعنوا كتماتاتهم زبرسه بعوتا نتግራይ 300 عامت ندحيت كنملس عنا قمتنا عنا ندحيت زمولتنا ندحيت كنملسو مين ايلو زفكر مزي سرعه زي كاب ابي حمد زمص زلو حدغا سلاز عبي مس هجرف مسمار يحشنا موسو سلام كنغبرينا ايلو مس هجرف صمي دم الله تحدش مزمور نا حوحات نغداف كاني صمد خوينو لو ساعه زي ازي نعنا ندليتي فتحي بدعامي اوطيعنا ايو اوهينا اذا زوطعنا مهنيات انتاي نحرا تبايل خوين إسياس نسلام صميدو سلا يفلط إسياس صمدو يغبر كله بفلاي كاني حد عاب اكل منغس إثيوبيا ذا اكل قليلو مسحوحات خصمد يخبل كله تصمدو ناي كوينا سلا دخونه احنا قربري من عينا خم ايتراويان كوينا تتولعي خامن يدهسه حزب ايترا حزب تግራይ حزب إثيوبيا تم بوليتيكال مرحت ولا حد اي تنكفني نص سلا زخونه اينا از صمدو زي ناي سلام ايكونه ناي كوينا صمدو غدوفو نبل زلنا مالتي اجي نحنا حسابنا ريتون انا نقمد نخل اوف كورس تغارو ناتو موسان اللوم دون بوليتيكال مرحت ناي تግራይ زوسنو وسانه خان حزب تግራይ طراي تطو بلو دخل بر نحنا اتخنا بلين خلنا نحنا جنتاي نبل نزارب نمكر انتاي زبحالالو سي عرب لكي كرب لكي انت ابخنا نبره بكي نس إسياس صمدو منقد خويناتي غدوفو نحزبكم ما يربحني ناتنا مخي ناتنا صاويتي ايفال اندحر ايلوم جن صباح نغو نايت كل زمص صاحبين نايت كل زمص هلكت نايت كل زمص طفات تحتتي نسوم يوم زخون مالتي حجي اذا خناتات مستفطره نحنا دليت فتحي برجين حمودو اذا ابي اثيوبيا اب تግራይ كونكا انصار سرعه غرف اباي توريلكا غبرو زل زنبره قالسي انكفات غطيمولو مغنياتو حوحات مس هغرف اندحر صميل اب تግራይ كونكا قالسات غبراي تخلنيها دوم زركابو اب تግራይ زنقاساوس زنوركا درو تمليسوم سين اب اديس ابا خير مالو حجي خوينا تريفات حنت زلا ماراتي مسمنيا مس ابي احمد مس بلصقنا مسرحه مغنياتو امونغو ابي احمدن يسياسن زلو وطر نريو سلا زلنا جين ابز ساعات زخا ابي احمد كم حدا عبي اجندا غيرو فلاي كان اف دغه بحر املكيتو بتدغاغام زبلو زلو نبوزحات ايتراوان عبس كفتا فتيرلو انا بوزح اغاطامي لي بحري ودب عسب باصع نحنا ايتراويان اثيوبياوان تتقيمو مولو طراينا هنربح نخل ناتنا دليت كم حزبي زخون يكون حزبي ايترا اندحر حاسكايو عسب اثيوبياوان بحقاوي هاغراو حقتات مركوس مغبال
حجاو وعلات أمونج إثرا إثيوبيا بمجبر كلتين هاجرات زراب حالو منجد كلتين هاجرات حبيران زراب حالو منجد كيف التاريخ إلي إذا خاني نرابح إثيوبيا وان زي كونس نرابحنا إثرا نكون جوبرو دلواتينا كومون خنجبر جن تبي إثرا زلوا سرعة كل خخل الله خو حليف كاجن نحن أفدق بحرية لنا عسب ملكة النايم نعسب ويك أفدق بحر بحيل خنحز نخينا يلكاز جبر فخراجن نيسياس رايزر به نهجر في زربح مغنياتو نايسياس من قد كل جزء نهزب إثرا أبناء عصوان كبان منفس أتيخا هاجورو مريت زكالا خلزلو مسيلو أبتي نايسياس كوينات نخاتو سلاز جبر حجز أبي أحمد يخون توم نايبل سجلنا ليقان بتلقى مزولو زلو بجكان إيسياس بجكان هجرف نزخون يكون زرب حيكون نايبا حق إن حردا إثيوبياوان عسب كتقوم زللي هوينهم نايبا حق إن حردا إثيوبياوان بمنجدي قيح بحر منجدي إثرا جيروم أفدق بحر كتقوم دحد عليهم بسلامون حقوان منجدي نعون ختكبر جن حنت منجد طريا نتي أبي إثرا زلو سرعة مجمرة ختقالي لك نعو عليها أبي إثرا حقنيا تركت هذا بتسمع منجس مسمسل بزي زخون يخون نجار مسحب زي زخون يخون نجار قلت أمتم زين كلت هاجرات نحبرا عبيت كتكمالو خيلان منجس إثيوبيا هو جبر زلو هاني أب كندي أب بايت ختجبر زيكل مغاني أب لونتنا إثرا خدف فرين دابلكا ويون عسب نحرد أفوتو زي كوين بحالخ نوصلي دابلكا إيسياس أكن زرب بحسرع مسرح مس إثرا عند ليت فتحي أبي إثرا لوت إن خمسو أنت تسرح موني بدحري غاني دحر لوت غاني نحاور عرويت نقبرو المنجد خطأت يحيز قبو إذا جن عين رؤية نازلنا بزها بوزحات إثراوان زلهم عقابتها زلهم تقوموا يسمع له إذا لحد النجار أبز حالة قربا معلتات أبي أحمد بتلقى جامي زبلوا له إثيوبيا أفدق بحرية اللي أيو أفدق بحر سلزيبلنا بقى نايك أسأل ناسقاتيو زغاني بزر ببوليتيكال منجد هم فتحون فتين أنت زي كوين جن زولو زربا حجون أبز حالة فخلت معلتي أب تلفزيون إثيوبيا مسيو دهجي مول بدعمي إذا حزنك مغنياتو ناي بحق أنصار إيسياس دي ويس هبقون إيسياسيو نعيك رد أني كل نزلو مغنياتو إذا زربازي إذا زقبرا زلو ناي بوليتيكا وهالكي بروباغاندا إيسياس رئيس لتربح نسمع أيو أبي حمد انتاي يزبل له سلام انتاي يزخن إيسياس زربح خاني أبز حسابي كأمتي በዚህ መንገድ በጣም ያስቆጨኛል። ኢትዮጵያ ባለፉት 30 ዓመታት ወደ ቤላትም ይሄ የሆነበት መንገድ በጣም ያስቆጨኛል። ይሄ ያስቆጨኛል ስል አንዳንዶች ዘመን ያመጣው አጀንዳ ይመስላቸዋል። ጠቅላይ ሚኒስትር ከመሆኑ በፊት የዛሬ 10-15 ዓመት በይፋ በቪዲዮ ያለ በጽሁፍ ያለ አቋሞች ናቸው። እነዚህ ትክክል ናቸው ይያላም ማንንም ሳንጎዳ ግን የኛን ጉዳት መቀነስ አለብን ብዬ አስባለሁ። በዚህ ምክንያት ኢትዮጵያ ምንም ጥያቄ የለውም ከፍተኛ ጉዳት ደርሶባታል። ይሄን ብታሳካ ግን ሌላውን ጉዳት አይጠበቅባትም። ሳንጎዳ በቂ ሪሶርስ ነው በህግና በንግግር ማግኘት አለባት። ያ ካልሆነ የተጎዳ የተሰበረ ሀገር በዘላቂነት የሰከነ ሰላም ያመጣል ብዬ አላስብም። መቼም ይሁን መቼ በንግግር ይሄ ጉዳይ መስመር መያዝ አለበት። ግፍ ነው የተፈጸመው በደል ነው የተፈጸመው በአለም የወደብ አልባ ሀገራት ልምምድ የሌለ ነገር ነው ኢትዮጵያ የተፈጸመው በታሪክም በፈለገው መስፈርት እና ይሄ ያስቆጨኛል በጣም ያስቆጨኛል መፈታት አለበት ብዬ በጽኑ አምናለሁ እዚህ ዘረባዚ በቃ ንኢሳያስ ጸባጓጉድ ይዘስቲው ንምንታይ ጸባጓጉድ ንኢሳያስ ዘስቲው ሁሉ ጊዜ ኢሳያስ ንህዝብ ኤርትራ بحنت نجاري زحزة بقى توريركا مصيومخا أطفيومخا مريتكا دليو زي خاز قبر زول أبي حمد هجنتا يخبل صنيحو إثيوبيا ودب زسانة المنقدس بتعمي يزحمني زحلف 30 عمت ودي بيبلنا إذا زخونولو منقدها بتعمي يزسمعني كم زخبل كودلخو بوزحات جيزي زومس أجندة إز مسلم انتخون إز مرقاسي ناتي قدامي مستر المخاني قدم 15 عمت زبلوز نبوركي صحوفات فيديو علىكم كالوت كي غودانا غوداتنا خنقنس علنا زبل امنت علني بزي غودا ኢትዮጵያ ብዙሕ ጉዳት ወሪድዋይ እቲ ዘሎ ጸጋ ንኹሉ እኹሊ ብሕግን ዘርብን ወደብ ግን ግድን ክንረክብ ኣለና ይዝብል ሕጂ ኣብዚ ንጹር ክኸውን ዘለዎ ማለት እዩ እቲ
ኢትዮጵያ ዝሓለፈ 30 ዓመት ወደብ ወይ ከኣኒ ዝሰኣነትሉ ሲ ብጣዕሚ ዝሕመን ዝብሎ ዘሎ ኢትዮጵያ ወደብ ሃልዩ ኣይፈልጥን ኢትዮጵያ ከም ሃገር ካብ ትቆውም ወደብ ሃልዩ ኣይፈልጥን ምክንያቱ እዘን ክልተ ሃገራት ኤርትራን ኢትዮጵያን ዝበሃላ ብ 1890 ኤርትራ ከም ሃገር ክትቆውም ኮላ ማለት እዩ በቲ ኣብቲ ሽዑ ግዜ ዝነበረ ተን ሃገራት ምዕራብ መጽን ንኣፍሪቃ ምስ ተመቃቀልኣ ኤርትራ ትበሃል ክትቆም ኮላ እዛ ሕጂ ዘላ ኤርትራ ያቆይማ ብድሕሪኡ 1964 ውድብ ሓድነት ኣፍሪቃ ከም ውድብ ክምስረት ኮሎ በቲ ሽዑ ዝነበረ ቻርተር ንሕና ኣብ ኣፍሪቃ ኩናት ዘይዓርፍ ኩናት ንኸይህሉ ነቲ በተን ገዛእቲ ዝነበረ ናይ ዶ ቡዕላት ብኡተ ቀይድና ኢና ክንከይድ ኢሎም ከምኡ ስለ ዝኾነ እቲ ናይ 1890 ብድሕሪኡ ዝነበረ ኣብ መንጎ ዘን ክልተ ሃገራት ዝነበረ ዶብ ክኽበር ኣሎ ብኡ መሰረት ከኣኒ ኢትዮጵያ ወደብ ሃልዩ ኣይፈልጥኒ ስለዚ ኢትዮጵያ ዝተሓደጎቶ ወደብ የለን ኢትዮጵያ ካብ 1962 ስጋብ ናጽነት ዝኸውን ግዜ ብሓይሊ ዝሓዘተ ኤርትራ ነራ እቶም ወደባት ኣካል ኤርትራ ነረን ነቲ ብሓይሊ ሒዝካያ ዝነበርካ ናብ ዋንኡ ምምላስ ማለት ተሓዲግና ክትብል ኣይትኽእልኒ ስለዚ እዚ ታሪኻዊ ድሕረ ባይታ ዘይብሉ ብዝኾነ ይኹን ነገር ሕጋዊ ጭብጢ መርትዖ ዘይብሉ ከም ሓደ ዓብ ኣጀንዳ ደጋጊምካ ብዛዕባኡ ምዝራብ ነቲ 30 ዓመት ዋጋ ከፊልና ኢና ዝብል ህዝቢ ዋላው ነቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ዝጸልኦ ክድግፎ ኣይክእልኒ ምክንያቱ ዓሰብ ባጽዕ ልኡላዊ ኣካል ግዛኣትና ኤርትራ እዚ ከዓ ማንም ኤርትራዊ ከምኡ ኢሉ ክቕጽል ይዝደሊ ስለዚ ናይ ኣብይ ኣሕመድ ኣጀንዳ ክኸውን ዘለዎ እንታይ እዩ ንሕና ወደብ ዓሰብ ክንጥቀም ደሊና ባጽዕ ክንጥቀም ደሊና ነዚ ኣብይና ዘሎ ኤርትራ ዘሎ ስርዓት ስለዚ ምስቶም ኣብ ኤርትራ ለውጥ ከምፁ ደልደሎ ደለይ ፍትሒ ምስኣቶም ኮይና ብምስራሕ ዲሞክራሲያዊ ትርክታ ህዝቢ ዝሰምዕ መንግስቲ ኣብ ኤርትራ ንኽህሉ ክንሰርሕ ኣለና ብድሕሪኡ ትወደባት ናይ ዓሰብ ባጽዕ بحقاوي بهاجراو حقتات مسرت حبيرنا هتقيمنا حبيرنا هنعب نخينا إذا عينت منتاليتي يخلو زلو أبي أحمد ولا بلسقنا ولا توم اللي غانا إثيوبيا خاو ترفقين أب حلم بار بجا كان إيسيها سنخال خرب حيك علمي أنا زي حلمي يزبلو مغنياتو أب تحت زخون يغون جيزي ون كتقبر خيلس لزي أمن إذا أهجراو علات الله أهجراوي حقتات الله بوزح نجرات الله ماتي ولا بحيل خد حس غليها أمود أتوجين بحيل حس كاسي ناي بحاك يتولبات كتوكم ولا تخليها ناي بحاك أمون جوزن كلها هاجرا زي أتن سلام كلي خلي ناي بحاك قرن أفريقيا بسلام كنبر خلي إذا العلو خلوجين كم زع عينت أبي أحمد وين بتزلو أو منا بتزلو كل نجار كتقولوا زي كل واجه حس أبها التلفزيون اندمج أخا البرلمان داخلك مفكر بجاكاني إيساياس نزخون يكون كرب حيك ندلو نهزب إثيوبيا يربح ندلو نعنا نتم دليت فتحونا يربحنا يقول أن أيزلو بوذا حسبات مس أبي أحمد كسور حلو اليوم قبولي خمسة عينات ترجم زي بقولوا حلمي أبايت هذه تقبل زربا خمس خلق أني تايفتر مالتي خمي يقرنا مزخن سرح هذه أمون قول دليت فتحي مفحي فحي فتر مالتي إذا يتشجر كوين دلو حجي إثيوبيا وين حنت نصر تكون دلوا مالتي فاتيوم صاليوم تا إيرترا تبهال تالو أولاويت هاجر تا شحن شمونتن إتنتيس عن زقومت هاجر قبلوا هترايزلهم نعم قبل مالت كأني كله بحرات تقبل لك قل عيرها تقبل لك مريتها تقبل لك حزب تقبل كلا لك إدغاو ذترفقن نحنا ناي 3 عام تاريخ زلنا نحنا إثيوبيا إيرترا أكل إثيوبيا نيرا وزي ودبات ناتنا ينيرو تي ودبات بفلايكا عسب نابانا ختمص ኣለዋ ዝበሃል እዚ ሕልሚ ዝخترف ኣሎ بحق وين ኢትዮጵያ ሲ ከም ተሳተም ዝብሎ ተረጋጋም ናይ 3000 ዓመት ታሪኽ ኣለዋ ዲ እዚ ዋላ ኣብ ታሪኽ እኳ የለን እኳ ጽንጽዋ እዩ ግን እንታይ ቶም ልሂቃን ኮም እዮም ዝብሎ ኢትዮጵያ ተገዚ ኣይትፈልጥን ኢትዮጵያ 3000 ዓመት ታሪኽ ዘለዋ እዩ ኤርትራ ኣካል ኢትዮጵያ ተነጽላ ኤርትራ ተነጽላ ኣይትፈልጥን ኤርትራ በቲ ኣብ 1890 ከም ሃገር ዝቆመትሉ ኣብ 1952 ከም ኩለን ካልኦት ሃገራት ኣብ ትሕቲ መግዛእት ዝነበራ ናጻ ክትወጽ ይግባእ ነይሩ በቲ ብትሽዑ ዝነበረ ሓያላት ሃገራት ምስ ኢትዮጵያ ተዘይቆርናኣ ነይረን ከም ካልኦት ከም ሊብያ ከም ሶማል ናጻ ክትወጽ ዝነበረ ሃገር
ስለዚህ ሃይለ ስላሴ በኃይሊ ስለዝወሰዳ ተነጽልካ ትብሎ ይትኸና ያና ሓደ ህዝብ ማለት እዩ ነዚኦም ኢትዮጵያን ከቆበልዎ ዘይከኣል ዘሎ ኣብዚ ሓደ ኣብነት ክርኤኩም እየ ኩላትና ደጋጊምና ንሰምዖ ኣሎ እታ ኢትዮጵያ ትበሃል ከማን ከም ሃገርሲ ድሕሪ ኤርትራ ቆይማ ኤርትራ 1890 መግዛት ጣልያን መጽኦም ኣቂሞማ ኢትዮጵያ ግን ኢትዮጵያ ዝብል ካብቲ አቢሲኒያ ክሲ ኣብ 1945 ንራእዮ ዝንታይ ይብላሎ ዘደይሊ ኒውስ ዝብል ዘሎ ማለት እዩ እንታይ ይብለና ኣሎ the territory known as Abyssinia officially changed its name to Ethiopia and became a nation happy birthday Ethiopia ኢሉ ማለት እዩ ሕጂ እዛ ኢትዮጵያ ትበሃል አቢሲኒያ ትበሃል ነረሲ ኢትዮጵያ ኮይና ኣብ 1945 ኤርትራ ግን ማዓስያ ኮይና 1890 ሕጂ ራእይዎ በዚ the new nation of Ethiopia is bordered ብለካሎ እዚኣ ክሪቲካል እያ እዛ ሓዳስ ሃገር ኢትዮጵያ ብመነመን ትዳወብላሎ ኤርትራ ጅቡቲ ሶማል ሱዳን ኬንያ 1945 ኢትዮጵያስ በኤርትራ ትዳወብላሎ ኣነ ኮንኩን ዝበለኹ እዚ ዴይሊ ኒውስ ዝተባሃለ ናይ ኣሜሪካ ጋዜጣ እዩ ስለምንታይ ነዚ ኹነት ዝቕበልዎ ዘይደሊ ኢትዮጵያውያን ስለምንታይ ነዚ ኹነት ዝቕበሎ ዘይደሊ አብይ ኣሕመድ ስለምንታይ ኻ ነቲ ኣባይታ ዘሎ ሓቂ ረጊጽካ ነቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ህዝብ ነቲ ውሽጣዊ ሽግራትካ ንዑ ንምሽፋን ክትግበር ዘይክእል ብሕጋዊ ብፖለቲካዊ ዓይኒ ብኩሉ ሸነኻት ኣባይታ ክትግበር ዘይክእል ሕልሚ ዓሰብተ ግዜ ኣብ ማሕበራዊ ሚድያ ኣብ ፓርላማ መጽኢኻ ምዝራብሲ እንታይ ረብሓ ዘሎ እንታይ ጥቕም ዘሎ መን ይዝረብሕ ካብዚ ዘሎ ኢሳያስ ንሕና ደለይት ፍትሒ ካብዚ ንረብሖ ነገር የለን ህዝቢ ኢትዮጵያ ካብ ዝረብሖ ነገር የለን ምክንያቱ ህዝብታት ኤርትራ ኢትዮጵያን ክረብሑ ተራ ኮይኖም እዚ ክልተ ህዝቢ ብሰላም ንኽነብር ክልቲኡ ህዝብታት ከም ሃገር ከም ህዝብ እንድሕር ተቐባቢሉ ጥራይ ኤርትራን ኢትዮጵያ ከም ሃገር ህዝቢ ኤርትራን ህዝቢ ኢትዮጵያ ከም ልኡላዊ ሃገር ቀበለሉ ኢትዮጵያውያን ካና ኤርትራውያን ከምኡ ክቀበሉና ክእሉሎም ንሕና ናይ ኢትዮጵያውያን መሬት ክን ብህግ የብልና ንሳቶም ናይ ኤርትራ ክብህጉ የብሎም ዓሰብ እንት ደጋጊመ ዝብሎ ኣለኹ ብጀካ ኢትዮጵያውን ንሕና ካን ክንጥቀመሉ ሳይንኽእልና ንዓና ዘርባሕና ኢትዮጵያውያን ተተጠቂሞም እዮም ግን ከምቲ ኩሉ ዓለማ ዝግበር ብሕጊ ሃገራዊ ሕጊ ተኸቲልካ ሎው ኦፍ ደሲ ተኸቲልካ ኣብ ዓለም 44 ሃገራት ኣለዋ ዕፅዋት ላንድ ሎክድ ካንትሪስ በዚ ጉዳይ እዚ ግን ኢሹ የብለን በቃ ኣነ ዕፅውቲ ስለዝኾንኩ 150 ሚሊዮን ህዝብ ለነ ተሓን 3 ሚሊዮን ዓሰብ ክትቡን ይኹም ከምኡ ዝበሃል ነገር ኣብ ዓለም ኣይሰርሕን እዩ እሱ ኢኻ ተዓዲልካ ፀጋታትካ ዝሃበካ ኣሎ ንሕና ዶ ሕጂ ኣባይ ረናይሰንሲ ማይ ምቆልና ክንብል ንኽእሎ ኣይንብልን ኢና ናይ ኢትዮጵያ እዩ ካብቲ ሓደ ኸድካ ዝሃቡ እንደኽትብሎ እዚ ፀጋ ዝበዚሕኩም ኣሎ ክትብል ኣይትኽእልን ኢኻ ነናትካ ዝተዓደልካ ፀጋ ኣለካ ንዕኡ ኢምብሬስ ጌርካ ንዕኡ ከመይ ጌርካ ናብ ረብሓ ህዝብኻ ናብ ረብሓኻ ተውዕሎ ጥራይኻ ትፅዕር ዘለካ የስ ወደባትና ሓቢርና ምስ ኢትዮጵያን ክንጥቀመሎም ንኽእልና አብይ አሕመድ ወንዑ ይخسبخ ደሎ ንሕና ዓሰብ ተጠቂምናሉ ረብሓ ኣለና ባጽዕ ተጠቂምናሉ ረብሓ ኣለና ከምኡ ንኽንገብር ከኣኒ ምስ ኣብ ኤርትራ ነዚ ንብሎ ዘለና ስትራቴጂ ሕግዘና ዝኽእል መንግስቲ ንምጻእ ክንሕግዝ ኣለና yes that will work for everybody ርግጸኛ እየ ከኣኒ ኣብ ኤርትራ ካብ ኢሳያስ ወጻኢ ካልእ ስርዓት እንድሕር ዳ መጽዩ እዚ ሕጂ ስርዓት ግረፍ ዝገብሮ ዘሎ ዕንቅፋት ገብራ ይክእልኒ ምክንያቱ ካብ ዓሰብ ዝኣቱ ኣታዊታት ንህዝቢ ኤርትራ ይኸርብሖም ብቢልዮናት ዶላራት ባጽዕ እንድሕር ህዝቢ ትግራይ ተጠቂሙሉ ንሕና ኢና ክንረብሕ ኣብኡ ሬስቶራንት ክነጽዩ ኣብኡ ናይ ቱሪዝም ቦታ ክነጽዩ መኻይን ከኣትዋ ክወጽእ ንግድታት እዚ ኩሉ መንዲ ክረብሕ ኤርትራ እኮ ይኽረብሕ ኣንኮራ ንሕና ኢና ለሚና ንኢትዮጵያውያን ክንምጽእ እዚ ቆሎ ትክክለኛ መንገዲ ነቲ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ፖለቲካዊ ተጽዕኖ ንዕኡ ንምእላይ ተባሂሉ በአብይ አሕመድ ወግሕ ፀብሐ ብኢሊት ናይ ፒፒ ናይ ብልጽግና ወግሕ ፀብሐ ዝግበር ዘሎ ናይ ባሓቂ ነቲ ቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ ነቲ ቃልስና በአሉታ ይጸልወሎ ወላው ንህዝቢ ኤርትራ ንህዝቢ ኢትዮጵያ በአሉታ ይጸልወሎ ማለት እዩ ስለዚ ነዚ ሕጂውን ከም ተደጋጊመ ዝብሎ አብይ አሕመድ ይኹን ፒፒ ደጋጊሞም ክሓስብሉ ክእሉሎም ምክንያቱ ፈቲኻ ጸሊኻ ጉዳይ ዓሰብ ምስ ኢትዮጵያ መግዛእታዊ ውዕላትን ኣህጉራዊ ሕግታትን ዝተዓጽፎ ፋይል that's it ኢትዮጵያ ወደብ ዓሰብ ብስምዕ ክትጥቀመሉ ትኽእል እያ ካብኡ ሓሊፍካ ግን ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነት ክትውንኖ ኣይትኽእልን እያ it's impossible
ولاتي أبدق زلو نتي سرعة بيترا زلو تسأل دلاي فتحي نتي سرعة خات تسأل أمبر بزعبا لولا نتنا يترا واقع على خطأتي كونك يس أنا بيترا لو تخمس إلى لي أتي لو تخمس زلي زلو جن بواقع على جانا إلى لو نتنا هيز بيترا يكونكم مسقوراتنا بسلام كنا برندلينا إذا خرج أخذ له أبي أحمد زيس رزقنا إزي فخرانا يا أبي أحمد اللي هي قالنا إثيوبيا نتي أبي أتراز له سرعة سلطانو نخنا وح نخطقم له عابي زخنا حاجة زي قبر له سواي بزي أنا قدوفو عقب إذا قبروا لهم أيربحكم منيو أيربحناني نقول لنا أنا رجس إني أبي أحمد استراتيجي إن حدا غيره أبي أترى لوت إن إحنا مس نقول له نخلي أبي أترى لوت إن حدا مس يخاني حزب أترى حزب إثيوبيا زرب حل خناتات كفت أبي بزي أبي أحمد زخت له زل بوليس جن بزح مالسي بجاكا إسياس كال خرب بحثخل أيكون مالتي هجي قلنا نسامع على نجار له أمتي أبي زبلو زل أبتي فيديو زبلو مالتي إتنا يودبس كان قلنا أقول تريفي دوانا جن أبي أترى نادي ذا تكبر تركت حزب السمع منقسي كتكال على مجمرة إثيوبيان ولا بعسب متقامم ولا باسع متقامم كاب حزب إثيوبيا نلعلي نحنا حزب أترى عينا نربح نادي زرد منقسي جن أبي أترى متسخل على إسياس نهزبو زي كون أن إثيوبيان كونا يكلني إسياس كو أنصار إثيوبيان كونا يكون عسب إثيوبيان كتقاملو زي دل نحنا نهزب أترى خط مثل الزلي نهزب أترى أب زلوا درجة خود أصل الزلي وده عسب باسع نجرافنا نخيط كمال خلك سلازي إسياس ملاي مالت وده باسع عسب إثيوبيان كتقوموا مالت لعل زخونا ناتنا ربح أيو جين بتتخكلنيا من جدي كون كخيل اللو نعون مقبار كحبيرنا هنسرح كخيل علنا خابزي زيد اللي حلمي هالولو إثيوبياويان أبي أحمد كوز خخولو اللو حجبزي نمنتاي أنا زي هالولو زبلو زلو حلمي زبلو زلو أبي أحمد نعون خطا قبل ذخر ونقومنا يقولنا بساعة زي إثيوبيا كوا قواس رايك ألم زلو أبي أحمد يترف هاجر كير كا دوب سجير كا حدا ودب يكون كالي اختي قواصر مالتي ولو ان بحيل انت تواصر خ ناي بحق إثيوبيان كروبعو لهولم كتقوموا لهولم أيقولوني مناتو دحر ودب تواصير كا سر حال تكون كا سلام كل خلالو ناوتو زغونه منجدن كيدن كوالو مالسي مراخب كمصا حالفا خدا اندحر اخوينن اتي بوتا تخونالو سلام اخون كلالو ناي كوين ازوبا اندحر اخوينو يوزلس ترغم يبولن سلازي اتي بحيل زبحال نغرسي فصيمكا تحاسبون كلهاسي ترغم البوي مالتي اجي ابز حلف غيزه مالتي نزي خناتات املكيتو جوار زبولو نتات الله زقمط نتات الله نقول عسب بفلاي كان أبي أحمد دقاقي موصل للزارب مالتيو جوار ثلاثة سيناريوهات ويك ثلاثة تقولات هالو بزعب عسبي الزقموطه معناته أبي أحمد نمنتاي عسبي زولوين جوار عسبي أصل زردو أبي أحمد عسب بالزلو نحنت مخنيات ناتي أوش إثيوبيا زقط موزلو تقاموتات كم كلهم ولك أمل أختي أبسلت أن خصنحو تهاجر لهم نايدا قص ألاقي ويك أيني مخفوط خلهم سلازي عسب كبل كله نهزب إثيوبيا خابت وش أوص أجماعته أوصيو مس إثيوبيا خم دفعت إيجابرو مالتي زي أخاني جاس وان تريك ناي كله ملك أملاختي نزي بزق باس لترد الجواري ناي بحكي دحر عسب كنت قمول ندل دحر أخو الناس انتهى يتمن قدي يلو أبز حالة في جزء زجابرو زصحف وصحف نيرو نسمعيه تسوى عميد وزلو 3 سنوات وتات حدا بحدهم رأينا በወታደራዊ መቆጣጠር ይቻላል ወይ የሚለው በብዙ መልኩ የሚታይ ነው። አሰብን በኃይል ልንቆጣጠር የምንችለው አሁን ያለውን የኤርትራን መንግስት ገልብጦ የአሰብ ወደብን ለኢትዮጵያ አሳልፎ የሚሰጥ መንግስት በማቋቋም ነው። ይህን ያለው ፖለቲከኛው ጀዋር መሐመድ ነው። ከሰሞኑ በፕሬዝዳንት ኢሳያስ ኦሮሞማ ንግግር ቁጣውን የገለጸው ጀዋር ኢትዮጵያ አሰብን በኃይል መቆጣጠር ትችላለች ወይ የሚለውን ጥያቄ በተመለከተ ሰፊ ሀተታ አስነብቧል። በሀተታውም አሰብን በወታደራዊ ኢትዮጵያ መቆጣጠር ትችላለች ወይ በሚለው ዙሪያ 3 ቢሆንታዎችን አስቀምጧል። በዝርዝር እንመልከታቸው። ጀዋር መሐመድ እንዲህ ይላል።
አሰብን ለመያዝ የሚደረገው ወታደራዊ አካሄድ በሶስት ደረጃዎች ሊከናወን ይችላል። የመጀመሪያው አሁን ያለውን የኤርትራ መንግስት ገልብጦ የአሰብ ወደብን ለኢትዮጵያ አሳልፎ የሚሰጥ መንግስት ማቋቋም ነው። ውስብስብ የሆነው የኤርትራ ውስጣዊ ፖለቲካና የአፍሪካ ቀንድ ሁኔታ ይህን ማድረግ ያስችላል ወይ የሚለውን ለጊዜው እንተው። ቢቻል እንኳን የኤርትራ ብሔርተኝነት ከ70 ዓመታት በላይ በጦርነት ወላፈን ሲግል የነበረ በመሆኑ ማንኛውም ኢትዮጵያ ስልጣን ላይ የምታስቀምጠው ቡድን ከጅምሩ ከፍተኛ የቅቡልነት ችግር ስለሚገጥመው አንድ ስንዝር መሬትን የመስጠት አቅም አይኖረውም። ከሰጠ ደግሞ ውሎ ሳያድር በውስጣዊ አመጽ ይናጣል። ለዚህ ማሳያው አብይ የወደብን ጉዳይ እንዳነሳ የኢሳያስን መንግስት ክፉኛ በመኮንን የሚታወቁት የኤርትራ ተቃዋሚዎች እንኳን ድምጻቸውን ከፍ አድርገው መቃወማቸው ነው። የብሔርተኝነትን ኃይል መረዳት የፈለገ ትግራይን ለመደፍጠት የተደረገውን ሙከራና የገጠመውን ፈተና ማስታወስ ይኖርበታል በማለት ኢሳያስን ገልብጦ አሰብን በኃይል መያዝ ላይ ዋጣ እንደሚችል ገልጸዋል። በሁለተኝነት ጀዋር ያስቀመጠው ኤርትራን ሙሉ በሙሉ በኢትዮጵያ ስር መመለስ የሚለውን ጉዳይ ነው። ይህ የዓለም አቀፍ ሕግን መጣስ ብቻ ሳይሆን የኤርትራ ብሔርተኝነት ላይ ቤንዚን በማርከፍከፍ ማለቂያ ወደ ሌለው ጦርነት መግባት ነው ሲል ይህ እቅድ ሊሆን እንደማይችል አንስቷል። በሶስተኛነት ፖለቲከኛው ያስቀመጠው በአሰብ ዙሪያ ያለውን መሬት ቆርጦ መውሰድ የሚለውን ጉዳይ ነው። ጀዋር እንዲህ ይላል። ይህ ለጊዜው ፕሮፓጋንዳና ህዝቡን እልል ለማስባል ይጠቅም ይሆናል። የዓለም አቀፍ ህግ ጥሰትን ወደ ጎን እንተውና አሰብን በጉልበት ቆርጦ ለመጠቀም የማያቋርጥ ወታደራዊ ጥበቃ ያስፈልጋል። በዚህ አይነቱ ጦርነት ምክንያት በሰውና በገንዘብ ላይ የሚደርሰው ኪሳራ ከወደቡ ከሚገኘው ትርፍ አንጻር አዋጭ ይሆናልን ሲል ይጠይቃል። በአጠቃላይ በጦርነት የባህር በር ተጠቃሚ ለመሆን መሞከር ከሚያስገኘው የትኛውም ጥቅም ይዞ የሚመጣው መዘዝ ይበልጣል የሚለው ጀዋር እንዲህ ሲል ይቀጥላል። የሚያስከትለው ቀጣይነት ያለው ጦርነትና ኢኮኖሚያዊ ኪሳራ ወደቡን ማግኘት ከሚያስገኘው ጥቅም በብዙ እጥፍ ይበልጣል። ለምሳሌ ኢትዮጵያ በደርግ ዘመን የአሰብና የምጽዋ ወደቦች ቢኖሯትም እነዚያ 17 ዓመታት የኢኮኖሚ ውድቀት የታየባቸው ጊዜያት ነበሩ። በሌላ በኩል ኢትዮጵያ ከ1998 በኋላ እነዚህን ሁሉ ወደቦች እንዳትጠቀም ብትከለከለም ኢኮኖሚዋ በፍጥነት ያደገበት ዘመን ነበር። ልዩነቱ ምንድነው? በደርግ ዘመን ኢትዮጵያ ወደብ ቢኖራትም ከፍተኛ የእርስ በርስ ግጭት ውስጥ ነበረች። በኢህአዴግ ዘመን ግን ወደብ ብታጣም አንጻራዊ ሰላም ነበራት። ሰላም ካለ ውሎ ቢያድርም የባህር በር ለማግኘት የሚያስችል ሁኔታን መፍጠር ይቻላል። የወደብ መኖር ግን የሰላም ዋስትና ሊሆን አይችልም ሲል ኢትዮጵያ ያለ ወደብ መኖር ትችላለች ብሏል። ያ ናይ ባቂ እጂ እዚ ጀዋር ዝበሎ እዚ እቲ ኩንነት ማለት እዩ። እቲ ናይ ባቂ ኣነውን ሚት ኻሚቲ ድሳማዓሉ እዚ ጀዋር ዝብሎ ዘሎ እዩ። ኣብ ሰለስተ ዓበይት ነጥብታት ተቐሚጥዎ ጀዋር ማለት እዩ። እቲ ሰናሪዮታት ወይ ከዓ ተኽእሎ እንድሕር ኣብይ ኣሕመድ ገብሮ ፈቲኑ ግን ሰለስተ ኸኣኒ ውፅኢታዊ ከም ዘይከውን ኣብ መወዳእታ ከም ተደጋጊመ ዝብሎ ዘለኹ ብሓይሊ ዝግበር ይኹን ዝኾነ ይኹን ነገር ንህዝቢ ኤርትራ ንህዝቢ ኢትዮጵያ ኣይጠቅምን። እንታይ ደኣሉ ንኹላትና ዘርባሓና እንድሕር ተባሂሉ ኮይኑ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ለዊጥካ ሓቀኛ ትርክታ ህዝቢ ዝሰምዕ ሓይሊ ምስ መፀ ንሕናን ኢትዮጵያውያንን ብሓባር ንጥቀበሉ ወደብ ህልወና ብሓባር ንዓብየሉ መንገዲ ይህሉ እዚኣ እታ መንገዲ ነዚኣ ንምግባር ከኣኒ ኣብይ ኣሕመድ ብልፅግና ኩሎም ኢትዮጵያውያን ካብዚ ተግባራዊ ዘይኮነ ሃለፍታ ክወፁ ኩሉ ድሕር ዳኹም ገይሮም ኢሳያስ ዝሕበኣሉ በዓቲ የለን። እዚ ሕጂ ኣብይ ኣሕመድ 10 ግዜ ወግሐ ፀብሕ ዝብሎ ዘሎ ናይ ኢሳያስ ምሕብእ በዓቲ ኣባይ ዝሕባእ ኢሳያስ በቃ ንህዝቢ ኤርትራ መፁኻ ወረሩኻ ኣጥፍኡኻ በዓት 10 ክወዝዋ ኢሎም ባፅዕ ክወዝዋ ደልዮም እንታይ ክገብር እቲ ህዝቢ በቃ ክዋጋእ እዚ ይደልደሉ ኣብይ ኣሕመድ ህዝቢ ኤርትራ ሲ ኣብ ጎኒ ኢሳያስ ኮይኑ ክዋጋእ ኣካዲኻ ትደሊ ወይስ ኣብ ጎንኻ ኮይኑ ኢሳያስ ኣብ መላይ ሓቢሩ ምሳኻ ሰሪሑ ፅባሕ ንጎኻ ሓቢርካ ትዓብየሉ ኩነታት ምፍጣር ንራእዮ ናይ ጀዋር ኣቐሚጥዎ ዘሎ ተቐዳማይ እንታይ ኢልዎ ኣሎ ዓሰብ ክንቋፀር ዝኽእል ማለት እዩ ነዚ ኤርትራ ዘሎ ስርዓት ብምእላይ መንግስቲ ኢትዮጵያ ዝቋፀሮ ስርዓት ምትካል ኢሉ ሕጂ እንተኾነ ኢሉ እቲ ዝተዋሳሰ ፖለቲካ ቀርኒ ኣፍሪቃ ንጎኒ ገዲፍካ ዋላው እንተዝከኣል ኢሉ ናይ ዝሓለፈ 70 ዓመት ቃልሲ ህዝቢ ኤርትራ ተመልኪትና ህዝቢ ኤርትራ ልኡላዊ መሬቱ ይሕሊፉ ዝህብ መንግስቲ ክቕበሎ ኣይክእልን እዩ ዋላውን እንተተፈተነ ብሓይልን ጎነፅን ከኣልዩ ይኽእል እዩ ናይዚ ኣብነት ድማ ኣብ ሰዓት እዚ ኣብይ ኣሕመድ ብዛዕባ ዋንነት ዓሰብ ክዛረብ ከሎ ዋላውን እቶም ንስርዓት ኢሳያስ ዝቃወሙ ኣይቅበልዎን እዮም ድምፆም ዓቢሎም ክቃወሞም ንሰምዕ ኣለና ስለዝኾነ እዚ ተግባራዊ ኣይኮነን ኢሉ ትኽክል ኣሎ ጀዋር
بزعبا عسب بحيل خن حزا اينا اف دغ بحري يدلنا يملكتنا يخبل كله ولا ونتن إسياس زقاومو ولا بدغ خوين ان 30 عامت انصار إسياس تقاومه تايزبل عجب يزبلو زلون ابي احمد لذا تاي يقبرال بتزوار منقدي نتي اب دغ زلو ولا وند لاي فتحي كي تردو مس إسياس نخصقع يقبرلو مالتي تاس واينا خابزا عينت ناي حلمي بروباغندا خابزا عينت ناي حلبي ناي ميديا هالكي وصو نبللنا تخال عينت بجوار قميط وزلو جين كا تغباراو زيكونه نيترا مولو بحيل نا ኢትዮጵያ መምላስ ዝብሊ እዚ ድማ ኢሉ ምጣስ ሃገራዊ ሕግታት ጥራይ ዘይኮነ ኢሉ ምስ ህዝቢ ኤርትራ ኣምወዳ ዘይብሉ ኩናት ምእታው ማለት እዩ እዚ ተግባራዊ ይኮነ እዛ ተኻለይተን ሰናሪዮ የሚጥዋ ዘሎ ዓሰብ ንኽረክብ አብይ አሕመድ ወታደራቱ ፊሩዓ ምስለ ዘሎ ንኤርትራ ዋላ ይጉበጣ ግን ቅድሚ ሕጂ ኤርትራ ሃይለ ስላሴ በሓይል ምስ ሓወተስ እንታይ ተፈጥዩ 30 ዓመት ወሰደ ኩናት ኣምወዳታ ህዝቢ ኤርትራ ሲዒሩ ተዛን ሓደ ናጽነት መሲ ናው ይخوزك ሁዳ ዘይክል ኩናት እዚ ወንተ ግባራው ይኮን ንሓንተ ዓሰብ ክትብል በኻሊ መንገድ ክትጥቀመሉ እንዳኻልክ ብፍቅሪ በሰላም አግራው ሕግታት ተኸትልክ ናይ ሓባር ረብሓ ናይ ሓባር ዕቤት እዚ እንዳሃለወካ እዚ ተኸም ካልእ ሰናሪዮ ተቐምጠውን ትርጉም አልቦይ ዳስ ዋይ ና ንብለና አብይ አሕመድ እዚ ብሎሲ ብጀካ ናይ ፕሮፓጋንዳ ምርተ ግባራው ይኮነን ዝብሎ ዘሎ በዚ ምክንያት السالسايدو كم سنة رقم توزلو أب عسب زلو قال خفال قريت كموساد نجيزي أو بروباغندا هزبن علل مبال يخيل يخون جن فتح خون هيكلني مجمر يعيلو هجراو حق متحاسي جي هجراو حق متحاسكا كونين يلو ماتي إذا تقدم أي ماتي خلاينا جر بحيل استتحز ودب أبقى على عجرجرن حلوان كنت قمولو سلزل هو تقمول اللي تخلني خ لسه يتبي حيل سلزل واس عسب حزتن ولا إترا كعسب تراي تاسلف بعراك تمثل حاجه تامون بلا بدخاتي ابيت رازل سرعه له خمي يقر عسب تقوم والدخل خمي يقر يعني المراخب كحلفه ناي كوينات زوبا كو يخون لازم انت ام قول مالتي بقى وسي بقى ريسورسز راح تطف نعو خدحلو وتهدرات حيلي بجاكا كساره ربح يبلكن نسل حيزيو خطبل عسب حيسكات بجاكا خساره قدات ولا حدا تروح عليه تغني مراخبو حلفاي كلانين مونيات ناي كوينات زوبا انشرار سايكون بوت مصطف بالمركب يلا تغبراوي يكونن the only time بقى تي ودا بعد سرح ابيجي سلام طراي ولا حج يكون ريم دحد اهل الناس حوتي ابي من سلازلوسي بغيح بحر ز حلفه مراخب انشورانس هاي كوين سلازي ودا ناي بحق انرا حساس قلتا خوينو سلام كله كخيل الو حج نايز ابنت بخميو اقميطو زلو ابنت كب ماتي اب غيزي درغي يبل ماتي حسبن باصعن اب تحت قصرنا ايثيوبيا بزنبرالو قطبانا ايثيوبيا يتحتي ورنبر نيدي باي نبر مخنياتو اب كنا تحت يعني را ايثيوبيا بانصار هابيت عن شمونتن سغاب حج مالتي ايثيوبيا ناي ايترا ولا تطقيما يتفنا ግን ከምታ ያለ አብዒቤት አለ አብሰላም ስለዘላ ስለዚህ ወደብ ሃሊካ ሰላም እንድሕርየሊ ክትቆመሉ ትኽእልኒ ክትዓቢ ትኽእልኒ ዶን ሊ ታይም ዓብየሉ ትኽእል ሰላም ኩሉ خلالو ዳይዙ ዘሎ ጀዋር ወደብ ምህላው ሰላም ዕቤት ከምጽአይ ክእልኒ ሰላም ግን በአንጻሩ ወደባት بحقاو መንገድ ክትቆመሉ ትኽእል ሓቢርካ ክትዓብየሉ ትኽእል ኢኻ ስለዚ ንኢትዮጵያ ታይ ዘድልያ ዝብለሎ ወደብ ዘይኮነ ሰላም ይዘድልያ تودوين سلام الحلال خمسي بهالاي مزخا ميت خاميتي انا سامع مزي ناي جوار محمد مالتي ني ايثيوبيا نهزبي ايترا زليون تايو سلام يزرل ايثيوبياوያን ወደብ ዓሰብ ክትቆምሉ ዌልካም نحن عينا نربح هاب ايثيوبياوያን ላዕሊ ايثيوبياوያን ኣብ ጅቡቲ ኣለዎም ሶማል ኣለዎም ማዕታ ማራጽ እኮ ኣለዎም ኣው ሆይሎም ክትቆሙ ኾልዮም نحن ግን መን ተቀበልና ንኢትዮጵያውያን ለሚና ኢና ነምጾም ንዑ ንኽገብር ግን ኢሳያስ ክልኽ ኢላለዎ ትሕቶ ዝመጽእ ግን ዋዩ ኢትዮጵያ ዘሎ ስርዓት ኣክንዲ ኢሳያስ ንኽእል ዘኽእል ስትራቴጂ ዝሕንጽሲ ኢሳያስ ዝሕብኣሉ በዓቲ ዘመቻች እዞም ኩሎም ሰናሪዮ ተቐሚጦም ጸንሑ ዝንሪኦ ዘለና ህቡብ ፖለቲከኛ ጀዋር ዝበሎ ናቲ ኣይኮነን ወላ ኢትዮጵያውያኑን እዚ አብይ አሕመድ ዝብሎ ዘሎ ነቲ ውሽጣዊ ፖለቲካዊ ሽግራቱ ንምሽፋን እምበር ተግባራውያን ኣይኮኑን ምክንያቱ ፈቲኻ ጸሊኻ ተደጋጊመ ዝበልክዎ ኤርትራ ኢትዮጵያን ክልተ ልኡላውያን ሃገራት እየን ነቲ ኣብ
حجنا عالم سفر أب كارتاني عالم زلو بحيل خد كيروي تخلنيخا بجاكا قينات عقرقر هو كت مفتاح حجون أبي أحمد بالسجننا اللي تاتنا إثيوبيا إزي التحساس وانك يرخول اللوم ناي بحق عند حرة ناي ودب عسب متكامل دليتها اليوم كوين بغنيات ودب عسب كتقوم عند حرة كوينهم تحنتي انكم مرات ذلا نتي أبي إترازول له سرعة آليخة تركتها حزب إتراد سمع ناي سلام هواري زخونه منقص أبي إتراد متكالي بابت ناي أبي أحمد أبي إتراد متكال زي كونس حزب إتراد زوكله دليتها حزب إتراد بزقب بعد سمع منقص متكالي زيادة أنكم من قدي زي أنا مقبارك مستم دليت فتحي بحوارك سرح خيلي منقص إثيوبيا مسانا مسبرجنا حمود نعون غبرجن إذن هالو الأجندة هو الفخت لالو تزيك ولا نحنا نربح حلو والسير ربح حلو حزب إثيوبيا ربح حلو حزب تجري حزب إيرترا إسياس أبي أحمد عسر لقى وزير أبي برلمان عسب اللي نقول كله إسياس ويسكن دا شلت إذا حدر تزبور ما راح يزبله مغنياته فلت قالوا نهزب إيرتراسي زي زخونه يكون بروباغندا زي زخونه يكون سعارب زي زخونه يكون دخم هكا أبغون إسياس نخصقع يقبروا له سلزل أبي أحمد سلزل بليس ترد وانت بوليتيكا ناي كارنا أفريقيا بوليتيكا ناي سياس أمودات حدا خلعلو زدل مالتي أبي أحمد بترجع من نزي ناي بحري دليتاتو تسعنون مفتقر مس عبيت هاجرات أب فرنسا بمخاد ناي حيل بحرية سلطن ناي فرنسا بريزيدنت ماكرون إثيوبيا حيل بحر نختلوا حجوز نايبل حجب زاروا معلتات وين حدا مس ناي إثيوبيا أمريكا أمباسادر أب إثيوبيا استجروا على محدث نير مالتي أو نحد آخر ريا خوينا أمريكاويان حال نجر زليو نجر بحرالي هون يس إثيوبياويان بحجة ومن قدي أفدقة بحري نخطوكم ولا باتكم يدليهم بحيلجن هيدليون يوم مغنيات حنت نجر نحد أمريكان زي دليو نجر هاللي هوينا أبقرن أفريقيا أمون جاي ترى إثيوبيا كينات مولاي نروحوا ما يكونن ناشنال إنترست ناتهم أيكونن مناتو أبكالوت هاجرات قرن أفريقيا بفلاي كأي بحر أبكينات تخالو زولو كينات كي تواصل خالو كينات ولا عدليته ما يكون سلازي ازي امباسادر زبلو زولو اندحردا سمعنا يو انتاي زولو نسمعامو او ناي مودات اريتيبه بو هنعتي as it is and with projections growing as quickly as they are expanding commercial maritime access is important so expanding maritime access through commercial means through peaceful and diplomatic contexts is something very important and something that the United States government and my embassy intends to support going forward. We understand this issue. حجنتا يزبل إثيوبيا سي نقداوي نتفتات تعبس لزلا نوعو نخعبس ندقف فينا يزبل له إذا مالت جن إثيوبيا أفدق بحر خلوان ندقف هيكون نزول زلا كومو غيركا مالس بقى منقص أمريكا وأمباسادر ناي أمريكا بإثيوبيا سي إثيوبيا أفدق بحر نخت هلواس بدبلوماسيا ومنقدس دقوف مهانو مغنيات بدبلوماسيا ومنقدي بزررب خارتاني عالم هيكيرني تغير يفلتني أبينا عالمي سي هاجرات بزررب سي لولاو مريتنا حليفان هيبن فلتا هون ديكل ديتا جورو عالم أبي أترى إثيوبيان بس يخبر أيكل العلماء نمجا أمريكاني يفلتوا مالتي اتحاد بزررب بوليتيكا سم أخذ جورو تخل نحر هاللي خوينو نربح خلت تيخا بز تعم منقدي زلكات سجاتات حبيركا متكامي ترى نامنت حيل يترك بناي رينايسنس دام دمس تتجزء تخل تخون إثيوبيا ولا بات عسب ولا بات حبي ترى ختكار ختكم تخل تخون سجاتات شير تجبر إذن تايو سممعي بوليتيكا وزرباتي جين كاو حليف كاجن ببوليتيكا بزرب جن لولاو مريت حنت هاجر قرص عبيرانة حنتي المحيج تجري فلني سمعنا فلنا دحرجون كجبر أيكالني أمونجا إثرا إثيوبيا كل كلني سلازة تبتدأ من قدي بزرب بدبلوماسيا من قدي نأفدق بحر خنركب نازل بحال ما انتهي بحال ترجم ألبو زرباي ترجم زلوا يكونه من ياتو تجبر سلازة كل سلازة حجون تاناتي رئيتو أمود أثنتايا أنا ميت خاميتي مستي جوار زبولي السامع اتزولو سيناريو نا أبي حمد نحرد ثلاثة سيناريو عبيت سيناريو أميت وزولو ختجبر زخلا يكونن نصوص لزخونة إزي حلمنا بحري نقول نقريفو
ناب تحققنيا لوط خمس المنجد خيل هم اندحر داغيرو خاني اتي اب دغ زلو دلاي فتحي اب حدا تطميرو مس اثيوبيا مس ابي احمد كوينو ابي اترا لوط ممصح سرح خلي خاو بسرفه جن بز خطلو زلو بوليس جن درو اتي اب دغ زلو دنب فتحون خجما مع جميرلو ناي دغرلو دنب فتح مجمع مالت كاني نتي ابي اترا خمس اندري لوطي حجاز يكونن ስለዚህ ሕጂውን አብይ አህመድ ብልጽግና ለሄቃና ኢትዮጵያ ነዚ ናይ ንፖለቲካዊ ይኹን ናይ ሜሪ ሃልክ ዝገብሮ ዘለው ትርጉም አልቦ ስትራቴጂ ተቀይሩ እሱ ኢትናተይ ጻውዒት ማለት እዩ ሎማዓል ዘዳለኹ መደብ ኣብ ዝወድ ያለኹ መዘለ በሃል ሃይና ሳብሽ ሰናይ ከ ቴንክ ናቴ ዲሌ ወትሩ ምስሐቅኛ ጋር ተቃለስ ወርካ መስራት رجعنا عملوا من بارو أبعد تجيب الحارة والجسم له حارة ما أعلى